جیندی جوانی ہووے۔ ہائے، بسم اللہ۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ بھرا دے ڳل اچ ٻئی پئیاں نے۔ علی دی دھی، بابا خیر، بچے۔ سمجھ لو۔ اے چھوٹے اڳلے سال وݙے تھی ویسن۔ اے حسین کوں بوسہ ݙیسن۔ مسافر شام کوں مکان ݙیسن۔ میں تاں سمجھیا میں سمجھیا۔ او چا وسدے پئے ہیں، ساݙے اڄڑݨ دی رت دور ہے۔ آ غربت ڳئی میݙا چن ویرن کر خوش تھی ڳئے۔ یا حسین، سارے سر دا پرسہ، نوکر آ، نوکر آ، نوکر آ۔ قرآن دے تھپڑ تے میݙا امام۔ نانے دی قبر تے ولی دا سپاہی آئے۔ وت پڑھدا، سمجھا کے پڑھدا۔ اللہ ڄاݨے کیندے نال بیمار رت ٻیٹھا روندا ہے۔ حسین سئیں میݙے امام قرآن بند کیتا۔ مجاہد جیویں ٹردا آیا دروازے تے آ کھڑا ہے۔ ہیں، بھرا دے چہرے دی عاشق۔ حسین کوں روندا ݙٹھے، کݙاں نہ روویں، توں ودا روندیں۔ سیداں دے بھیݨ دربار سݙانے، جݙاں دربار دا نام آیا، بھرا دا دامن پکڑ کے آہدی، اوہو دربار ہے جتھوں میݙی ماں جھڑکاں جھڑ کے روئی۔ ہائے، ہائے، بھلا ہوئی یار، بھلا ہوئی۔ امیر۔ ہائے، نوکر ہے، نوکر ہے، نوکر ہے۔ بی بی آہدی، حسین اوہو دربار ہے جتھوں میݙی ماں جھڑکاں جھل کے ول آئی۔ جوانی۔ سیداں دے بھیݨ دربار۔ حسین سئیں جݙاں دربار دا نام ہے۔ بی بی آہدی، شبیر کلھا ہیں، میݙی ماں خالی ول آئی۔ تیرے حلقے دے ماتمی ٻیٹھے ہو۔ سیداں دے بھیݨ وینا ہونے والا، بی بی آہدی، شبیر اپݨی منائی تاں بھیݨ دی سݨ۔ بی بی آہدی، شبیر جے تئیں توں دربار چوں نہ ولسیں، میں دروازے تے کھڑی رہساں۔ ہائے، خیر ہے۔ بھرا بابا جی ٹردا ہے، بھیݨ دامن پکڑی کھڑی۔ پکڑی بھرا دا دامن کھڑی ہے، ݙیہدی کہیں دے دروازے توں کھڑی۔ جیڑھے راجی دے نوکر، نوکر، نوکر۔ پکڑی بھرا دا دامن کھڑی ہے، ݙیہدی کہیں دے دروازے توں کھڑی ہے۔ ایہو منظر فضل دی ماں دا شادی ݙٹھا ہے۔ جلدی دے نال بھڄ پئی ہے، اپݨے حجرے چ آئی۔ جناب عباس فضل نوں پیار پئے کریندے ہن، زمین تے ٻہہ ڳئی ہے۔ لکیرے مارݨے شروع کیتے نے، فضل دی آواز آندی ہے، بابا، تساں میݙے پیار اچ مصروف ہو، میݙی ماں مٹی تے روندی ویندی ہے۔ او ݙیرے آلو جلدی دے نال اٹھے، آہدے، ماں فضل دی میݙے جیندے کیوں روندی ہے؟ ہکل مار کے آہدی، دعا منگ، میں مر ونڄاں۔ غازی آہدے، مرݨ دیاں دعائیں کیوں منگدی ہے؟ آہدی، غازی میں ݙیکھ آئی آں، بھرا ویندے، بھیݨ ونڄݨ۔ ہائے، سینہ پیارا نہ کریں۔ غازی بھرا، غازی بھرا ویندے، بھیݨ ونڄݨ نہیں ݙیندی۔ اتنا جلدی عباس ٹرے، کنوں اکبر، کنوں قاسم، اونوں محمد۔ حسین سئیں بانی مجلس، بڑی سال دی محنت ہے۔ جیویں جو میݙی سئیں بھرا کوں آندا ݙٹھا، حسین دا دامن چھوڑ کے آہدی، ٹر ونڄ، ہݨ میݙا ضامن آ ڳئے۔ ہائے، امیر بندہ یار، میݙا ہتھ سینے تے نہیں آیا، سارے بات۔ بی بی آہدی، ٹر ونڄ، ہݨ فرمایا حکم۔ بی بی آہدی عباس، میݙو ݙیکھ، میں خالی ولی ماء دی دھی ہاں۔ بی بی آہدی عباس، تیں توں منگدی پئی ہاں، میݙے بھرا حسین کوں پیراں توں گھن کے سر تک ݙیکھ۔ بی بی آہدی میݙا بھرا دربار پیا ویندے۔ بی بی آہدی عباس، بے عیب ݙیہدی پئی ہاں، بے عیب گھنساں۔ ہائے، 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 بناؤ یار، پاݨی مارو۔ ہائے، ݙیہدی پئی ہاں، بے عیب گھنساں۔ حسین ٹرے، نال عباس ٹرے ڳس، اکبر نال، جناب عبداللہ نال، قاسم نال۔ جݙاں دربار دے دروازے تے آئے، حسین آہدے غازی رک ونڄ۔ آہدے مولا، میں وعدہ کر آیاں، میں تیݙے نال ڄلساں۔ غازی آہدے مولا، میں نہیں آہدا جو اکبر کوں گھن ونڄ، میں نہیں آہدا جو قاسم کوں گھن ونڄ، میں ضمانت ݙے آیاں۔ سید آہدے غازی، علی دا پتر ہے، اے دروازہ خیبر دے دروازے توں وزنی نہیں۔ کوئی اچ جھک بݨ ڳئی تاں میں نعرہ تکبیر بلند کریساں۔ بابا محسن شاہ جی، میݙا امام دربار اچ آئے، کتا تخت بیٹھا ہئی۔ اے کمینہ ݙیکھ کے آہدے حسین ساݙے ہتھ بیعت کر۔ او ڈیرے آلے، جݙاں بیعت دا نام آئے، میݙا امام کمینے دی اکھ اچ اکھ پئے۔ سید آہدے او ظالما، حسین دیاں تیں بیعت نہیں کریندا۔ اے کمینہ آہدے بیعت نہیں کریندا، وطن چھوڑ۔ جݙاں وطن دا نام آئے، سید آہدے بیعت نہ کریندا، میں وطن چھڑیندا۔ ہائے، میں وطن چھڑیندا۔ تھوڑی جئی ہور پتا ودھا آکھ ڄاݨے تاں 1600 میل نہیں تھکی سن۔ دربار اچ واپس ولے۔ حسین سئیں، کہیں ہاشمی دی جرات نہیں جو حسین توں پچھے جو دربار آلے کے آہدن۔ جناب عبداللہ کوں آہدے، سردار، اے ݙسا دربار آلے کے آہدن؟ سید آہدے دربار آلے آہدن بیعت کر، جے بیعت نہیں کریندا وطن چھوڑ۔ جݙاں وطن دا نام ہے، جناب عبداللہ دی آواز آندی، سردار، اے ݙسا وطن جو چھڑیندیں نال کون کون ویسی؟ سید آہدے بھرا میݙے نال، پتر میݙے نال، دھیاں میݙے نال، حرم میݙے نال۔ سید آہدے عبداللہ، اگر تئیں اجازت ݙتی تاں اوندی مائی نال ویسی۔ ہائے، بولو وے، بولو۔ حسین دروازے تے کھڑی ہے میݙی سیݨ۔ بھرا کوں روندا ݙٹھے، اس ڳل وچ مئی پا کے آہدے شبیر، ݙسا دربار آلے کے آہدن؟ سید آہدے بھیݨ، دربار آلے آہدن بیعت کر، جے بیعت نہیں کریندا وطن چھوڑ۔ جݙاں وطن دا نام ہے، بھرا دے ڳل وچ مئی پا کے آہدی کھڑی ہے، میں تاں سمجھیا ہا اڄاں وسدے پئے۔ تے ساݙے